کي ڏسو نه ماڻهو صدائون ته هڻندا آهن ٻڌيونسين تمام گهڻيون صدائون پوء ان ۾ ماڻهو بادشاهيون گهرندا آهن ان ۾ ماڻهو دولت گهرندا آهن گهوڙا هاٿي فيل سڀ ڪجهه پر هي چئي ٿو مون کي ڪجهه نه کپي ڇو ته هي جيڪو آهي سو واعدو ڪري آيو واعدو ڪري آيو ته آئون سر لاهي ٿو اچان اجهو ۽ پوء توکي ٿو ڏيان پوء وري انعام ٿو وٺان. عجيب قسم جا قصا، ههڙو قصو ته دنيا ۾ آئون سمجهان ٿو ڪٿي به ڪونهي ڪو. سنڌڙيء کي سر ڪير نه ڏيندو، سهندو ڪير ميار او يار. هاڻي اها ميار جيڪا آهي سا اها لاهڻي آهي. درباني در کول، آئون پرديسي مڱڻو. ٻيجل جڏهن آيو، ان اچي جيڪو آهي سو ان سرندو اچي وڄايو، ساز اچي وڄايو ۽ ڏولي راء ڏياچ جي ڏيران ڏوران ڏٺائين. ڏيرلي چوندا آهن شاهي دروازي کي. جڏهن شاهي دروازي تي پهتو ته درباني کي چيائين، دربانيون اڳي گهڻي ڀاڱي عورتون هونديون هيون ۽ ان کي چيائين در کول. چي در ڇا جي لاء کليو توکي کپي ڇا توکي توکي ونڊ کپي توکي خيرات کپي توکي ماني کپي توکي ڏوڪڙ کپن ڇا کپي ٻڌاء توکي ملي چي نه نه مونکي مونکي ڪجهه ڪونه ٿو کپي مونکي توهان جي سر بادشاهه سان ملڻو آهي راء کنگهار سان ملڻ آيو جيڪو پوء راء ڏياچ جيڪو ٿيو چي ان سان ملي تون ڇا ڪندين چي توسان منهنجو ڪم ئي ڪونهي ڪو تون در کول هاڻي در کوليو ئي نه پيو ان درباني در کول، آئون پرديسي مڱڻو، آئون هتي آس پاس جو توهان جي ملڪ جو ماڻهو نه آهيان، آئون ڪنهن وڏي ولايت کان آيو آهيان، منهنجو ڪو ٻيو مقصد آهي، مون کي ڪجهه ڪو نه ڪو توهان جا گهوڙا ٿا کپن، نه ڪو هاٿي ٿا کپن، نه ڪو سون، نه ڪو مين، نه ڪو دولت، ڪجهه نه ٿو کپي، مون کي ٻي ڪا شيء ٿي کپي جيڪا توکي به آئون ٻڌائيندس ڪونه. درباني در کول، آئون پرديسي مڱڻو. چيائين، دنيا گهرندي دول، سڄي دنيا توهان کان دولت گهري ٿي، مون کي دولت نٿي کپي. دنيا گهرندي دول، آئون سوالي سر جو، مون کي سر کپي. مون کي ڏسو نه، ماڻهو صدائون ته هڻندا آهن، ٻڌيونسين تمام گهڻيون صدائون، پوء ان ۾ ماڻهو بادشاهيون گهرندا آهن، ان ۾ ماڻهو دولت گهرندا آهن، گهوڙا، هاٿي، فيل، سڀ ڪجهه، پر هي چئي ٿو مون کي ڪجهه نه کپي، ڇو ته هي جيڪو آهي سو واعدو ڪري آيو. واعدو ڪري آيو ته آئون سر لاهي ٿو اچان اجهو ۽ پوء توکي ٿو ڏيان پوء وري انعام ٿو وٺان. عجيب قسم جا قصا، ههڙو قصو ته دنيا ۾ آئون سمجهان ٿو ڪٿي به ڪونهي ڪو. ۽ اهو راء ڏياچ ۽ هڪڙي ته هيڏي وڏي صدا آهي سر جي صدا. سر ٿو گهري هڪڙو ماڻهو ۽ ٻيو وري سامهون جيڪو آهي هاڻي اهو به وڏو ڏاتار آهي. اهو چئي ٿو اها ته ننڍڙي ڳالهه آهي، ان ۾ مال نه مريء جيترو. جنهن ۾ مال نه مريء جيترو، تنهن ۾ تون طمعدار ٿي. توکي ان شيء ۾ توکي طمع هئي، اها ته ننڍڙي شيء آهي. شڪر ٿيو ته اهڙي ڪا شيء گهري، جيڪا مون وٽ هئي. چڱو ته اهڙي شيء جيڪڏهن گهرين ها، مون وٽ نه هجي ها، آئون ڪٿان ڏيئي سگهان ها ۽ پوء ڏاتارن کي ڏونگهو اچي ها. پنهنجي سسي ڪيئن جو گازو هو لاهي ٿو ڏئي ان کي، اهڙو مثال ٻيو ڪٿي به دنيا ۾ ڪونه ٿو ملي. وڍ سر، هاڻي چويس ٿو ته هاڻي جڏهن پهتو آهي، راء ڏياچ وٽ پهتو آهي، راء کنگهار وٽ پهتو آهي ته پوء اهو ان جيڪا صدا هنئي ان کان پوء وري راء ڏياچ ڇا ٿو چوي ان کي ٻيجل کي، ٻيجل کي چوي ٿو وڍ سر ٿي سرهو، چي وڍ سر ٿي سرهو مڪين آ مڳا. چي هاڻي نه ڪو اچ نه ڪو ڳاء، بس مون تنهنجي ڳالهه سمجهي، تون ماري آئين مڱڻو، تو توکي منهنجو سر ٿو کپي ته اها ڪهڙي وڏي ڳالهه آهي، اچ نه وڍ سر ٿي سرهو، مڪين آء مڳاء، چي جاجڪ، چي جاجڪ، جاجڪ چئبو آهي مڱڻي کي چئبو آهي مڱڻهار کي. چي جاجڪ تو مٿان ملڪ مڙوئي گهوريان، جاجڪ تو مٿان ملڪ. چيائين هي ته منهنجو سر آهي اهو ته ٺيڪ آهي تون وڍي وڃ پر هي ملڪ به سڄو توکي آيو. معنيٰ ايڏي هن کي ڪا ڳالهه وڻي وئي، ايڏي هن کي ڪا صدا هن کي وڻي وئي جو هو پنهنجو سر ڏيڻ جي لاء تيار آهي. هينئر ڏسو نه سنڌ صدائون پئي هڻي. سنڌ چئي پئي مون کي بچايو. منهنجا درياهه بچايو، منهنجا ٻيلا بچايو، منهنجي ڌرتي بچايو، منهنجا ٻچا بچايو، ان کان وڌيڪ ٻي ڪهڙي سزا جو گازو هڻبي ۽ پوء سين پنهنجو شيخ اياز چيو نه سنڌڙيء کي سر ڪير نه ڏيندو، سهندو ڪير ميار او يار. هاڻي اها ميار جيڪا آهي سا اها لاهڻي آهي. هي ٻيجل واري صدا آهي. هي سنڌ جي سزا جيڪا آهي اها ٻيجل واري سزا آهي. هاڻي سنڌ جيڪا سا سر گهري ٿي. منشي ابراهيم چيو ته ٿورو لاهيو ٿڃ جو، ٿورو لاهيو ٿڃ جو، هاڻي هي ٿڃ جو ٿورو جيڪو سو لاهڻو آهي.